چین ءِ چار روچی تر ءُ تاب ءَ پاکستان ءِ احوالکار بیجنگ ءَ ایگریکلچر ریسرچ ڈیمونسٹریشن بیس ءَ ہم شتگاں۔ اودا آہاناں بریف کنگ بوتا۔ آئی ءَ پد جتائیں کشت ءُ کشار ءِ ریسرچ فارمز ہم پیش دارگ بوتاں۔ ابید دہکاناں کشت ءُ کشاری process, green house precision test area ہم برگ بوتا۔ آئی ءِ تہا جتائیں تہرانی سبزی ءِ پیداوار ءِ وڑ ءُ پیم پیش دارگ بوتا۔ اے طریقہ کاراں ماحولیاتی چار ءُ ٹپاس، آئی ءِ گرد ءُ دار ءِ وڑ ءُ پیم، جدید آلات ءِ کارمرز، اے درستیں چیزانی کارمرز کنگ ءِ طریقہ ہوار انت۔ اے تر ءُ تاب ءِ نیاما کشت ءُ کشاری ءِ بابت ءَ انٹیلیجنٹ اکوپمنٹ لیبارٹری ءِ ماڑی ءَ ہم برگ بوتگاں۔ ایشی تہا کشت ءُ کشار ءِ نوکتریں طریقہ پیش دارگ بوتگاں۔ آئی تہا سبزیانی کشگ، گرافٹنگ اکوپمنٹ، دگہ ونڈ ٹنلاں گوں نیبگ ءِ معیار ءِ چارگ، ماہیگ ءِ ردوم، دلوت ءُ ککڑانی فارمنگ ہم پیش دارگ بوتا۔ اے درستیں کشت ءُ کشار ءَ چین نوکیں پٹ ءُ پول کنگ ءَ۔ چین ءَ نہ ایوکا کشت ءُ کشار ءِ پڑ ءَ دیمروی کتا، بلکہ پڑ ءَ دیمروی دئیگ ءِ واستا بازیں مشینری ہم جوڑ کتا۔ Agriculture science and technology park ءِ بیس بیجنگ ءَ، ہما کہ 2280 ایکڑ ءِ سرا جوڑ کنگ بوتا۔ اے بیس ءِ تہا نہ ایوکا سائنٹیفک ریسرچ، بلکہ ٹیسٹنگ، ٹریننگ، کشت ءُ کشار ءِ آلات ءُ نوکیں کشار ءِ کشگ ءِ طریقہ ہم ہوار انت۔ 20 سال ءَ گیش اے ایگریکلچر بیس ءِ سرا نوکیں طریقے ءَ گوں ہمگرنچ درستیں چیز کارمرز کنگ بوہگ ءَ۔ اے بیس وتی پیشہ ءِ تہا یک ارزشتے داری۔ دیمترا ما شمارا چین ءِ دیمروی ءِ بابت ءَ دگہ اسٹوریز ہم پیش داریں، چارگا بے حال مہ بئے۔